السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ، والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میار جلیں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ سلطانیں مات ءُ گہاراں۔ پیسری آیتانی تہا یہود ءُ نصرانیانی شرک ءُ کفر ءُ اللہ ءِ دین ءِ دشمنی ءِ حال بیان بوت ءُ اے حکم کہ شمارا اے جنگی انت ءُ چہ اشاں شمارا اے جہان ءِ طاقت پچ گرگی انت ءُ آیانی جاہ ءَ شمارا اللہ ءِ طاقت دیما آرگی۔ ءُ ہمے پیما مشرک ءُ مشرکانی، کہ مکہ ءِ مشرک، یعنی چہ مشرکاں مقصد کہ آ نہ یہودی اتنت ءُ نہ کہ نصرانی ءُ عیسائی اتنت، بلے اے خبر ءِ سرا گژ ءُ گوات ءِ تہا کپت اتنت کہ ما چہ اے تمامیناں شرتریں، چیا کہ ما ملت ابراہیم ءِ سرا ایں۔ ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما۔ نہ یہودیت اے پیمیں کہ شما گوشے، و نہ نصرانیت اے پیمیں کہ شما گوشے، و نہ اے پیمیں مشرکیت کہ شما گوشے۔ آ یک پاک و صاف مردمیت کہ خالصیں توحید و اللہ وحدانیت ایمان آئی دل و دماغ تہا جہمنند۔ شما گوشے کہ ابراہیم مئے مذہب و دین بوتہ۔ نو فرمانے کن کہ اے سال تہا اللہ نظام جوڑ کرتا، سال و ماہ و مدت، اے وقت شپ و روچ اللہ اے پیم گیشینتگا کہ اللہ رب العزت اے کلیں وقتارا 12 ماہ سر بہر کرتا کہ ہر یک 12 ماہ یک سالے۔ نو اے سال ءِ تہ ءَ ماہ اے 12 ہم، 11 ہم نہ، 13 ہم نہ، ہما 12 ءِ 12۔ ان عدة الشهور عند الله، یعنی اللہ ءِ حکم ءِ مطابق و مرضی و قانون و ای لوح محفوظ ءِ تہ ءَ نبشتہ و اشتگیں دستور ءِ مطابق ماہانی حساب و تعداد 12۔ کہ اشانی تہا منها أربعة حرم، چار ماہ انچین انت کہ آیانا حرمت ماہ گوشگ بی کہ آیانی تہا ہچ پیمیں جنگ و چوپی اجازہ نیست، حتی کہ شمارا ہم اجازہ نیست اے ماہ تہا۔ وذلك الدين القيم۔ و اے چاریں ماہ کجام؟ ذی القعدہ، ذی الحج و محرم، اے سئے ماہ پد پد پد۔ و آخر پد کیت رجب ماہ کہ آ چہ اے ماہ فاصلہ ہم ہست و جدائیں پہ حسابا۔ اے ماہ تہا جنگ مکن۔ فرمانے کن کہ ان عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله، 12 ماہ، ماہانی حساب اللہ ءِ کتاب و علم و حکم و قدرت ءِ تہا۔ یوم خلق السماوات والارض، ہما روچی کہ آئی آسمان و زمینانا پیدا فرمائتا، ہما روچی اللہ اے نظام جوڑ کرتا و شپ و روچانا اے حساب و کتاب داتا و مدت و میعادش 12 ماہ کہ آیانی تہا چار ماہ حرمت و حرم ماہ۔ ذلك الدين القيم، ہمیش انت محکم و مضبوطیں دین۔ فلا تظلموا فيهن أنفسكم، گڑا اے ماہانی تہا وتی سرا ظلم مکنیت۔ اے وقت و مدتانی تہا و خاص ہمے چاریں ماہانی تہا کہ اے ماہانی تہا امن و امان بکنت۔ انچو کہ شما پیسرا دیست و ونتش کہ وقتی کہ براءت اعلان بوت، چہ اے خبرہ کہ نوں مشرکانا و گوں اللہ و اللہ رسول ہچ پیمیں قول و عہدے نے، یا ایمان قبول بکننت یا بیاینت و اسلام حاکمیت قبول بکننت یا پہ مرگا تیار ببنت، یا مارا بکشن یا ما آیانا جنگ بکشن۔ نوں ہما مہلت و میعاد سرا اشیں کہ شمارا اے چاریں ماہانی تہا ہم جنگ و جہاد و اے چیز اجازہ نیست۔ وقتی کہ اے ماہ مدت خلاص بوت، ہنچو کہ شما دیست کہ فرمان کو، فسیحوا فی الارض اربعة اشہر، کہ آ چاریں ماہانی تہا حرمت ماہ ہم شامل انت۔ انتہا شما آزاد ہیں، بلے رندا گڑا پدا بہ شما جنگ۔ باقی پشکپ گوں شما مشرکانی جنگ و امن خبر، قاتلوا المشرکین کافۃ۔ گوں مشرکان جنگ بکنت، یک تیبگین و مکملین جنگے، انچیں جنگے کہ ہچ پیمیں محاذے یا جنگجاہے یا پاسگاہے یلہ مبی، ہر لحاظ گوں آیان جنگ بکنت، ہر حالت گوں آیان جنگ بکنت، سلاح جنگی، سیاست جنگی و تجارت جنگ، ہمک جنگے کہ شمئے طاقتا بزوریت و آیانی طاقت دیما بوشتی، شمارا گوں آیان جنگ۔ وقاتلوا المشرکین کافۃ، مشرکان تمام تمام بجنے، گوں آیان جنگ بکنے۔ کما یقاتلونکم کافۃ، چونکہ آ ہم پرواہ نہ دارنت کہ اے کئے و آ کئے۔ مسلمان بوت، بس آیانی دشمنی، گڑا شما ہم ہمے پیم بکنیت۔ قاتلوا المشرکین کافۃ کما یقاتلونکم کافۃ۔ اے یک۔ واعلموا ان اللہ مع المتقین۔ واعلموا ان اللہ مع المتقین۔ و شر بزانیت کہ اللہ ذات ہمراہ انت گوں تقوی داراں۔ ہر کسی ہمراہ نہ انت اللہ، و آ کسی کہ اللہ ہمراہ انت، آئی کٹتا۔ ہر کبھی بھی آئی کٹتا۔ 313 نفر گوں کافرانی اولی دپ کپگ، اولی جنگی کہ باقاعدہ جنگی، ہما جنگی تہا ما گندیں کہ اللہ پیش داشت و جنگ اشنت و ایشنت عاقبت و انجام جنگا۔ چہ آ روچا بگرے تا درمیان پدا بیائیں ایوبیانی دور و زمانہ۔ ایوبیانی دور و زمانہ یک عجیبیں دورے بوتگ۔ صلاح الدین ایوبی و آئی لشکر کمکیں مردم بوتگ۔ ہما پیم کہ صحابہ کرامانی دورا مسلمانانی تعداد بوتگ، فرض کن 10، گڑا آیانی بوتگ 100۔ مسلمانانی اگر تعداد بوتگ 1000، گڑا آیانی 100,000۔ لیکن اللہ شان بچار کہ تمام صلیبی قوت اللہ رب العزت ہنچیں شکست و پروشی داتنت کہ سالانی سال گوست تاکہ دوبارہ صلیبی جنگ و طاقتانی راہ و رہبند بدل بوت و مسلمانانی وت مہ وتی اختلافات و ایمانی کمزوری و عملی سستی و بازیں دگہ علت و بیماری آتن دیما۔ نوں صلیبیاں دوبارہ پدا میدان واپندی کرت کہ گوں افسوس گوشگ لوٹی کہ تنی وقتی ہم میدان دستا۔ واعلموا ان اللہ مع المتقین، شر بزانت کہ اللہ تقوادارانی ہمراہ ہے۔ تقوی مستریں نشانی ہمشی کہ انسان وترا چہ شرک و کفر دور داری او وترا اللہ و اللہ رسول شریعت و حکم پائبند ہر چیز تہا۔ اے متقین، اشان اللہ سوب دا، کٹش دا۔ و اے پیم شمارا ہم زانگ لوٹیت کہ اے ماہ و مہلت پشت و دیم نہ بنت۔ کہ اے ماہ تہا ما شما مثلاً اے بری محرم جنگ کنگی، لہذا محرم دیما برے، آ ماہ پشتا کارے، نہ، 12 ماہانی میعاد کہ چہ پیم اللہ گیشینتا، چہ پیم کہ اے شپ و روچانی گردش تہا اے ماہ و مہلت و میعاد پورا باں، ہما پیما شمارا اے سرا ایمان آرگی و عمل کنگی و گوں مشرکاں وترا جنگ تیار کنگی، گوں تقوی ہیل و عادت کہ باید شما تہا ببیت۔ گوں ہمے دانکاں مرچی دیوان وقت سر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.